قالت بويا لو قعد بالدار، لو قعد بالدار ايش حالات الابو لو قعد بالدار. بويا محلاه ويفيع للاكتار، بويا ملتم عليه صغار وكبار. ايش حالات الابو اذا قعد وليداته يمه بنياته يمه؟ ها يقولون زينب ما تحملت. تدري ايش قالت؟ عليك الحسين ايش قالت؟ قالت لها عمه هم ارجع للدار واشوف اخوتي، هم ارجع للدار واذكر ابوي. ايش قالت والله؟ قالت يا هلا يا هلا جينا ووقفنا ببابهن، عم جينا وقفنا ببابهن، نصيح وما حد يطلع، عم ومفارجين اهل المحلة، ترى راحوا بعيد ومشوا عن. يقول زينب اومت. ايش قالت؟ قالت شلون بلا ابو راح اقضي الايام حسباته قضي الليل. صدق صدق مولاتي زينب، هاي الحسبات اللي تاخذك وتردك وين توصلك. يقول هناك رجعا، يقولون واذا بالعزيزه قالت لها خيتها سكينة، قالت لها خيه وين كنتي؟ قالت وشلون ننساه وشلون ننساه، بويا عزيز الابو وشلون ننساه. اي والله عشرة عمر خلصنا وياه، عمي راعي المحل شلون ننساه. هذا المضهده وزاد بلواه. اي والله اي والله. قالت لهن عمه وقفل لي انطن ويا كان جانب. شوف زينب ايش راح تقول بالله؟ قالت معلم عليه معلم عليه، تدري يا اخويا معلم عليه. اي والله صدق زينب كانت دلال. يا محلى الاخت لو عندها خوان تعيش مدلله وما يوم. اويلي ترى الاخت بجال الاخو والله محفوظة يا عمي. يا عمي يقول قعدن اثنين هين، ارفع لي شوفك بروح العباس. يقول قعدن اثنين هين، اجا السكينة رقيه كل البنات، لكن اكو بنيه وحده ما موجودة. تدري سوت هاي البنية؟ قالت سنين وياه ابونا الخلصينا سنين وياه، اي والله ابويا شلون بليلة وحده وياهم ننساه. يا الاولاد الله يساعدكم، شلون فارقتوا ابوكم 7 ليالي؟ الله اكبر. اي والله ها راح القبل كنت اشتكي له لو جاسن الضيم، بويا اعتني له ما يحمل العيلة، ما عنده ابو ما يحمل العيلة. الله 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 يا زينب. بعد موقف اليوم الاولاد شو يتمنون؟ يقولون على ساعة وقولا يندق الباب او لن الذي من ايام. شبيه بويا غياب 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 يا ابويا. الاولاد اليوم العم ابو حيدر لسان حالهم يقولون فياته فياته ثار الابو فياته فيات. اي والله ابويا لو مات ابويا ما حد مكانه يعوضه لو مات يا ابويا. الله يا ابويا صدق ما حد يعوضه هنا، ما حد يعوض الابو حقك هنا. ليش بالله يا زينب؟ ليش مولاتي هنا؟ قالت والله حلوات حلوات بويا مرن علينا ايام حلوات. اي والله بويا حلوات. بس ما طولن كلش قصيرات. ها ليش قصيرات؟ تعال شوف هذا البيت يألمك. بويا على الباب، على الباب زينب تقول يتيمة يتيمة واريد اقعد على الباب. والله يتيم ابويا واريد اقعد على الباب. شو تسوين زينب؟ بويا بويا على الباب، على الباب، وبويا شلون الدهر خلاه تحت التراب، شلون خلاه تحت التراب وهالة والتراب عليه. ابيات الدعاء يقولون جن الليل الشمس نزلت، قال الظلم المنازل وقت اللي يغرب، بويا وعنها مشوا يا حناين القلوب والدنيا مشت ويا. اي والله مشت بويا مقلايا، بويا مقلايا اخ يا ابويا. بويا هذا البيت، والله هذا البيت بعد ما اطيل عليك. يقولون اكو بنيه صغيرة هم طلعت قالت لخيها، قالت له ما ابوي ما اجى اليوم مي هذا الجمع سوت، قالت ترى بحرقتي طلعت الهدوم خويا وقيلهن وين راعي كان مشى اليوم. ترجع يا ابويا لو تظل دوم. آه يا اخي يا ابويا، احباب اللي احبابي احباب اللي يا اخي يا ابويا. بويا ومسهوم احبابي احبابي يا ابويا. وين تريد هنا؟ من عادتي اختم ختام المجلس الشهداء الحشد اللي فاقد وليده، فاقد خيه، فاقد صديقه، فاقد جاره. يقولون ام القاسم اجت للامام، انا شو صدري اوجعني اريد اشوف وليدي. قال لها لا تشمتي بنا الاعداء. ها قال لها لا دخلي هناك للخيمه وادعي لوليدك. يقول هومت عيناها بالنوم، نامت.